سبسڪرائيب ڪيو ٽيڪنالاجي ان سنڌي يوٽيوب چينل کي ۽ گڏ گهنٽي کي به دٻايو ليٽيسٽ ٽيڪنالاجي وڊيو سڀن کان اڳم ڏسڻ لاء. السلام عليڪم دوستو آئون آهيان جميل شر ۽ اڄ جي هن وڊيو ۾ مان اوهان کي ٻڌائيندس ته گوگل ڊرائيو ڇا آهي جي ها دوستو گوگل ڊرائيو ڇا آهي گوگل جون هونء ته ڪافي ساريون ايپس آهن تقريبن 130 ايپس جيڪي گوگل جي طرفان پاڪستان ۾ موجود آهن 130 ايپيون به آهن دوستو جن مان ڪافي سارين ايپين تي مون وڊيو پڻ ٺاهي چڪو آهيان ۽ منهنجي هڪ پلي لسٽ پڻ آهي يوٽيوب تي گوگل ايپس معنيٰ گوگل جون جيڪي ايپيون آهن گوگل ٽرانسليٽ ٿي ويو ۽ گوگل ڊرائيو وغيره ٿي ويو اڄ جيڪو پنهنجو ٽاپڪ آهي اهو گوگل ڊرائيو آهي گوگل ڊرائيو کي ايڪسپلور ڪنداسين ۽ ان کي مان اوهان کي ٻڌايان گوگل ڊرائيو آهي ڇا دوستو گوگل ڊرائيو تي اسان پنهنجي ڪا به شيء ڪيترن به سالن تائين محفوظ رکي سگهون ٿا مطلب ته ان شيء کي ڪو به ڏسي نه سگهندو. اگر اسان جي يا اوهان جي موبائل ۾ اسٽوريج گهٽ آهي ته اسان پنهنجا فوٽو اتي رکي سگهون ٿا ڪيترا فوٽو اتي رکي پر وري جنهن مهل دل چئي اتان اسان ڊائونلوڊ ڪري به سگهون ٿا. دوستو اهو ڪيئن ٿيندو ته هن وڊيو کي آخر تائين ڏسندا رهو ته ڪيون ٿا شروعات. ته دوستو هي آهي ڊرائيو ايپ ته هن کي کولينداسين ته ڪجهه هن طرح جو انٽرفيس ايندو اگر دوستو اسان هن تي ڪا به شيء اپلوڊ ڪري مان توهان کي ڏيکاريان ٿو 15 جي بي جيتري شيء 15 جي بي جيتري اسان پنهنجو مواد هن تي اپلوڊ ڪري سگهون ٿا پر هي مواد جيڪو آهي سو محفوظ رهندو ڪنهن ٻئي تائين نه پهچي سگهندو دوستو اهو اسان وٽ ئي هوندو ۽ دوستو اگر اسان ڪا به شيء هن تي اپلوڊ ڪرڻ چاهيون ته پلس واري بٽڻ تي ڪلڪ ڪري هتي اپلوڊ تي ڪلڪ ڪنداسين هتي اسان جا فائل کلي ايندا هتان ڪانٽيڪٽ وغيره ڪجهه به فوٽو ڪجهه به اسان اپلوڊ ڪري چاهيون ته ڪري سگهون ٿا دوستو مان هي پڪچر جيڪا آهي سو اپلوڊ ڪرڻ چاهيان ٿو ته هي اپلوڊ ٿي رهي آهي ڪا ايتري دير خاص ڪونه وٺندي ۽ دوستو اوهان کي ٻڌائيندو رهان ٻڌائيندو وڃان ته هن جا ڪافي سارا هن جا فائدا آهن دوستو هيء جيڪا آهي سو اپلوڊ پڪچر ٿي چڪي آهي ۽ دوستو ڪنهن به وقت چاهيون ته اسان هن کي ڊائونلوڊ به ڪري سگهون ٿا هن ٽن ڊاٽن تي ڪلڪ ڪري ڊائونلوڊ تي هڻنداسين ته هيء ڊائونلوڊ ٿي ويندي. وڊيو وڌيڪ اهڙن وڊيوز لاء منهنجي چينل کي سبسڪرائب ڪرڻ سان گڏ گهنٽي جي بٽڻ کي لازمي دٻائيندا. مون کي ڏيندا اجازت مان ملان توهان سان اڳئين وڊيو ۾ الله حافظ.